خب بسیار سلام و احترامات هموطنان بینهایت عزیز گرامی عالی قدر. امیدوارم که یکایک شما خوب صحت سلامت و سربلندی هم داشته باشین. راستی بعضی همون کامنت ها زیاد هست در این مسئله. دیگر من خودم یک روز در این مسئله میخواستم یک نوار داشته باشم، یک سوال داشته باشم از مردم عزیز، مردم تاجیکستان و از اون جمله همون جوان هایی که همین سوال ها را بیشتر و بیشتر دائما می نویسند. بسیار جوان ها درباره همین پرچم می نویسند. پرچم ساخته شده. خب در این دنیا همه پرچم ساخته شده است، از اون جمله از شما هم ساخته شده است، از شما از خدا نیامده است. خب ما که از ما را ما ترکا ساختگی هستیم، از شما را روس ها ساختگی است. یعنی اگر خیلی گیریم مثلا و چرا تو پرچم تاجیکستان در پشتت نمیمانی؟ گفتگی سوال ها همین زیر کامنت ها بسیار می نویسن همین برادرای ما. البته که مردمی هست، خلقی هست، اینا باعث همون احترام اعتراف و غیره ها هستن. اینا هیچ که این کار نمیکنه. شخصا از اون جمله من هم دیگر انسان هم یعنی نخواهد اینا این کار کرد. یکی برای شما یک سوال هست مردم تاجیکی ما که همون آدمایی که در همه پرچم بسیار می نویسین سوال جواب میکنین. یک سوال، من واقعا امروز میتونم پرچم افغانستان بردارم و در پشت مانم. ایره من آشکار میکنم. پرچم پاکستان میمونم در پشتم و پرچم تاجیکستان نمیمونم. قبول ندارم. شاید شما بگین که چی به تو در تاجیکستان تولد شدی و او پرچم تو قبول نداری؟ برای آنکه زیر پرچم پاکستان هویت من قبول است. یعنی او پرچم هویت مرا قبول داره. قرلق بدن ما در پاسپورت های ما نوشته میشه. گرچه حکومت افغانستان هم باشه از ما نوشته میشه، یا در حکومت پاکستان ملت قرلق نوشته میشه. من با افتخار تا پرچم هم میتونم که در پشت خدمانم و بگیم که بردارم، بالم بردارم در پرچم. چرا ما در تاجیکستان تولد شدم؟ امروزه حدود تاجیکستان که اون حدود براست خود پرچم داره و ما او پرچم نمیخوامون. سبب در زیر او پرچم هویت ما قبول نیست. یعنی او پرچم مرا قبول نداره و در حالتی که او پرچم مرا قبول نداره، هویت مرا در زیر او پرچم که دولت هست که او پرچم مرا قبول نداره، هویت من او پرچم قبول ندارم. از همین لحاظ دارم پرچم تاجیکستان هم دارم، قزاقستان هم دارم، پرچم ازبکستان هم دارم، کلی دولت ها را پرچم شد دارم. اما ببین که الان من پرچم افغانستان در خونم ندارم و پرچم پاکستان هم ندارم در خونم. همین دو تا پرچمی که هویت مرا قبول کرده است، من الان این پرچم را دسترس نکردم. من هر دیو پرچم میارم، باز در بر پرچم خودم گویم که در خونم هر دیو پرچم میمونم، پرچم پاکستان و پرچم افغانستان. سبب در زیر این دو پرچم هویت ما قبول است.
قرلوق بدن ما در ملت ما ملتش نوشتگی است. یعنی که در زیر اون پرچمی که مرا هویت ما قبول نداره، ما چخیل تونم که او پرچم خود در پشت مانم یا در زیر او پرچم من نمیدونم افتخار داشته باشم. و کدام چخیل ما او پرچم بالا برداری کنم، چخیل ما او پرچم بلند بردارم. من باور که همون قرلوقی که در تاجیکستان الان زندگی میکنه، اگر در خونه شو پرچم باشه نمیدونم یا نمیدونم در هر جا یا در سپورت در لبو هر جایی که باشن رو، اگر همی پرچم بردارن من میگم بشرف است این قرلوق، بشرف است میگم این قرلوق. میدونیم برای چی؟ برای اون که مالی که این قبول نداره و این او مال قبول داره. برای همون من میگم که این قرلوق من بشرف است. مثل همونه که یک زنکی که شوش میزنه میکوبه باعث یک انسان قبول نداره، مثل غلام در خونش استفاده میبره، او زن جدا نمیشه. و قطعا مرده گفتیم که گلکام و دیگر چیزا مو گفته گوناگون براستی خود بهانه ها جور کرده زندگی کردن میگیره. در اصل بگیم که همون زن نباید زندگی کنه، قطعی خیلی مرد که در بالوش با زن میگیره، هر کاری خواه میکنه، عرقش هم مینوشه، چی کاری خواه میکنه، او زن میگه خیلی گلک دارم خاطر گلکام طاقت کن. یعنی این اشتباهی خیلی همون زن در سر همی است. امروزه اشتباه ما سر همونه هست که ما را قبول نمیکردگی هویت ما پرچم ما پرچم ما یک ملت قبول نداره. از همین لحاظ من اون پرچم گرفتم موندگی هستم دارم. البته اون وقت در زیر اون پرچم هویت ما قبول است، ملیت ما قبول است. می نویسن در پاسپورت های ما قرلوق ملت قرلوق. ما در اون حالت او پرچم در هر جایی که روم میبردارم، در هر جا باشم. برای چی؟ برای که یکی از طرف دیگر او سرزمین او پرچم ایستادگی وطن، یعنی که سرزمین در زندگی میکنم. دیمش او پرچم اعتراف در ما گذاشت و ما اعتراف او پرچم خواهم گذاشت. تا همون وقت ما او پرچم قبول دارم، اصلا قبولش ندارم. خب چیزی که مرا قبول نمیکنه من هم او را قبول ندارم. انا که سوال دوستای عزیزم برای شما میآید، همون انسان هایی که همین چیزا در یک انسان روا میبینین، مینویسین فکراتون و نمیدونم یا نمیدونم فکر نکرده مینویسین همین گپا. اگر بالای سر شما دا همین پرچم باشه و هویت شما را همچون تاجیک قبول نکنه، یا هر پرچم باشه هویت شما را همچون تاجیک قبول نکنه که خطه تاجیک میدونی، برای ته انتخاب بده، یا کرد بنویس یا هندو یا لولی جوگی. خب برای اینمی انتخاب بده. گویا که تاجیک گفتنی ملت داره قبول میگذاره. پیش از اون سوال به خود بگذارین که من اگر زیر پرچمی همین باشم و همین پرچم مرا قبول نکنه، برای ما بگه که یا هندو بنویس یا لولی یا کرد یا نمیدونم بگیم چیزی دیگر یا ازبک بنویس. تاجیک گفتنی ملت نیست. یا ازبک بنویس یا قزاق بنویس نمیدونم یا افغان بنویس یا هندو بنویس، برای همه انتخاب بده، اما به غرضی که تاجیک بدن در اون کشور. یعنی آیا تو پرچم قبول داری و او پرچم دوست داری؟ او پرچم میبرداری تو در هر جا؟ البته نخواهی برداشت. اگر از ترس، از ظلمت، از مجبوری اگر نبرداری، نه که تا اگر ملیت خود حرمت کنی، تا انسان بدن خود شناسی، تا هیچ گاه پرچم نمیبرداری. اما
ملیت و انسان بدن خدمه ما میشناسم. از همین لحاظ و جوانایی که نمیشناسن من هیچ چیز نمیگم. یکی او چیزی که من میشناسم خدمه، ما تاریخ من میدونم، تمدن ما میدونم، فرهنگ ما میدونم، کی بدن ما میدونم، خون ما میدونم، زبان ما میدونم. امروز برای ما برداشتن اون پرچم زپدلا هست. برای چی؟ برای آنکه او پرچم همین هویت ما را نمیخواه قبول کنه. زیر او پرچم بدگی ها نمیخواهند که هویت و ملیت ما را قبول کنند. میخواهند که من نابود باشم از این دنیا، یعنی هویت من نابود باشه. از همین لحاظ من نمیخوام پرچم بردارم یا زیر او پرچم باشم. من این چیزا نمیخوام. گفتم رنگ سمالیات ساختگی سکراسون ندارم میره قبول. برای چی؟ برای اینکه در زیر پرچم طالب هویت ملیت قرلوق نوشته شدگی است و میره در پاسپورت گیری حجت گیری هر جای که روی میگم من قرلوق هستم، می نویسه در قرلوق در سیستم های اونا همچون هویت قرلوق وجود داره، اما در تاجیک وجود نداره. زیر پرچمی که ما داره ما هم تاجیکستان هم پرچم تاجیکستان در زیر او پرچم یعنی که در او کشور هویت ما وجود نداره. من چه خیلی بتونم امورا بردارم، با کدام ناموس، با کدام وجدان، با کدام هویت، با کدام ننگ ما بتونم که او پرچم بالای سر یا پشتی خود گذارم، با کدام ناموس کنم میکنم. آیا اگر برای تو همین اون چیزی که در حق مشیده ایستاده است در حق تشوه تا همون پرچم در پشتت میمانی، میتونی که سوال در جواب خودت بنویسی. خب البته که نمی نویسی. دوستای عزیزم خواهش دیگر این است که موضوع می شود در همون نوار از برای همون موضوع بنویسین سخناتونه. اینقدر بگیم که خودتون باور کنین نشون ندین که اینقدر از مفکوره و مدنیت انسانی دور هسته. من درباره چی گپ زدگیم در زیر کامنت چی سوال ها میتین برای چی گپ ها می نویسید. تو یا نوار دا گفته بدی نیتری گفته بدی همون نوار دا بنویس. اگر ما گفته باشم در زیر همون نوار بنویس که تو برادر همین نوار نمیگه پا گفتی. خب این خوبتر میشه از اونه که نه که ما علی گفتستم تو قصه ولی را در اینجا بنویسی. بسیار نادمگری، بی سواد، بی مدنیت، بی مفکوره بدنی بگیم که همون پست بدن اخته نشون نتی. همون کوشش که نوار در باره علی است علی را بنویس، نوار در باره ولی است ولی را بنویس، نوار در باره شوالی باشه شوالی را بنویس، هیچ مشکل نداره. اما نوار در باره علی و تو شوالی نشتستی این اصلا در منطق انسان بازن حالات میخوانم همون کامنتاریاتونه واقعا یک انسان من میگم ای بچه این مردم تا کجا رفتگی است. یعنی همین سوال در ذهن ما پیدا میشود که کنی مدنیت این مردم، کنی عقلی این مردم گفتگی سوال پیدا میشود. کل مردم نه هم کامنت نویسا را عقلش کجا است میگم از کجا این عقل گرفته ایستادن اینا گفتگی سوال پیدا میشود. خلاص دوستای عزیزم یعنی که اون وقتی که ما او پرچم قبول داریم فرق نداره این نه تنها پرچم تاجیکستان است بلکه چی پرچم ازبکستان باشه، چی پرچم قزاقستان باشه، چی پرچم قرقیزستان باشه که من دارم این پرچم ها را میفهمین. من اصلا میخواستم یک طرفی هم خانه ما یک طرف شد کلی هم پرچم های آسیای میانه دیگر رو هم خیلی مانم که مثال گیریم یک نشانه دوستی ما بگیم که در همون در دیواری ما باشد و ما بگیم که ما هم وقت یک جا هستیم بر هستیم. این پرچم ها در یک آسیای مرکزی داریم زندگی میکنیم. یعنی یک میخواستم مانم این چیزا نه که متاسفانه الان ما سه پرچم هم میتونم بمانم. یعنی پرچم خدمه، پرچم پاکستان و پرچم افغانستان، سه پرچم هم قبول دارم از بس که یعنی دو تا یکی از خدمت است دو تا دیگه ش قبول دارم برای خاطر اونه که پرچم پاکستان پرچم افغانستان هویت ما را قبول دارن.
ملیتی مرا قبول دارد. الان دیگراش ما قبول ندارم. من قبول ندارم. همچون قرلوق قبول ندارم. اونا میگن که قرلوقا نیست، من میگم که خیلی دولت نیست وجود نداره. میگم ساخته هستن. تمام. همچون جای لنین است، نام لنین استالین، خداش لنین پیغمبرش استالین. این همیو ساختن. میگم میاره این طری دولت وجود نداره. ما با تاریخ هم میتونم میره اثبات کنم، بله بای چی میتونم اثبات کنم که این نام ملت وجود نداشت. خلاص تو که مرا قبول نداشته باشی، مثلا من ترا چه قبول کنم؟ چه من ترا قبول کنم؟ خب تو میگویی که من این مسئله را زوری قطعی میگذرانم، کشتن قطعی، قتل کردن قطعی، نه توانایی را ما داریم. خب یک زمانی بله ما تیت پیت بدیم، یعنی هر جدا بدیم، یک دیگر را نمیشناختیم، ما نمیدونستیم کی است، چی است، چی نیست، در کجا کی است، یعنی که ما از یک دیگر دور بدیم. الان دیگر نه. الان هم باوری زوری که شما داره و او باوری زوری را ما هم دارم این زوری را باوریش. مسئله زوری باشه زوری قطعی حل میکنیم، خوبی قطعی باشه خوبی حل میکنیم. من همه وقت اول واریانت خوبیش انتخاب میکنم، یکی وقتی واریانت بعدش اومد دیگر انتخاب که نمونه. اگر انتخاب بین خوبی و بدی باشه البته ما خوبیش انتخاب میکنم که همین خوبی قطعی حل کنیم. یکی اگر که انتخابی بو خوبی که بود شید بدی شود، اگر دیگر ما هم داریم، هم قدرتش هم داریم، تواناییش هم داریم، لشکر باشه لشکرش هم داریم، سرباز باشه سربازش، گنرال باشه گنرالش هم داریم، میزدگی باشه میزدگیش هم داریم، همش داریم. الان داریم. قدرت ها برابر هستند. انتخاب در دست بگیم حکومت دار است. چه خیل میخواه ای را حل کنه. از همین لحاظ اگر که شما خواهید که ما محبت در پرچم تاجیکستان داشته باشیم و برداریم در یک جای دیگر و پرچم تاجیکستان بگیم که تاجیکستان واقعا با پیش تا دوستی ما هستی، برادری ما هستی و مردم تاجیک دوستی ما برادری ما هست و در حال شما نیز ما را همچنان قبول کنید. ما نمیشه که شما را او قدر قبول داشته باشیم اما او حکومت خلقیت شما ما را قبول نداشته باشیم. اما کامنت نویسایی که مثال می نویسن در جایی که خیلی شما تاجیکا باید جواب شبتین او را که اگر جوان است بیعقلی کرد یاشی کرد اشتباه کرد باید شما او را پیدا کنین بنویسین بدروین بگین ای برادر این کار نکن، ما دوست هستیم برادر هستیم هموطن هستیم. خب او چقدر می نویسه حقارت میکنه دشنام میکنه توهین میکنه چیزی که فورا میکنه. خب همه خاموش میسته در همون کامنتاری همه میخونه من را باوری دارم میخونه نه که یک تا کامنتاری اگر ما در همون جا کنم همون مثل که یک سیتکه همون داری سگان شکستگی برین همه حمله میکنن تو اینا تو سر میکنن بالای ماده زیر کامنت ما سر میکنن حمله کردن. برادر تا او درجه ای که او تاجیکای شما مجبور ساخته ایستاده است که من نویسم چیزی حالی هم با الانی که خاطر دوستایی هست بعضی دوستایی هست نزدیکی است که ما صحبت میکنیم همراهشون باز علاهیدگی گپ میزنیم. خب باز خاطر او است که میگه خیلی من اهمیت نده ایسوسه با ورم میگم که بچه بفهمونین من دارم باز میتونم که دیگر اسناد مونم دیگر دلیل مونم دیگر فکت بیارم که خب یعنی اگر کشی شما سری چیر زمین با همین توانایی یک 4 تا 5 تا کامنتاتور سکسیفتی که دارین میکنن اگر از همین شما خواهین که بین ملیت ها خلقیت ها نفرت ها بیشتر شود اگر یعنی بدبینی ها بیشتر شود پس من هم میتونم که نویسم و نمی در راه هستم بسم الله هر یک قرلوقی کامنت نویس است کو یعنی تمام برای میگه چیکار کنم میگه من میگم نه نویس بخون ننویس تمام بدون خلاص دانستنت خوب است اما جواب دادن ناخوب است. هستن می نوشته اما اگر اهمیت داده باشین یک حدیث دو تاش ثروت شید طاقت نکرد حقارت کرد نوشت تحقیر کرده نوشت
خب من الوهیدگی خطیش گپ زدم، گفتم برادر عزیزم نکی کورا او 4 سگ است اهمیتش نده او دیگر وقتی ما است یعنی که او شاید نفهمد است ما یکدیگر هم میفهمیم و هم دیگر اشتباهشون با گردن میگیرن، میگن که خیلی برادر ما اشتباه داشتیم، همین چیزا شید ما نمیدونستیم. خب ما را مثال همین SSSR همین تاریخ های راست و دروغ خطی گران کرده بوده است. در اصلیت شما هم یک ملیت قدیم بدهید، ما شما را قبول داریم، دوست هستیم، برادر هستیم، امروز دیگر همین تقدیر تقاضا داریم زندگی میکنیم. میفهمن خلقی چیزه. من الوهیدگی هر یک انسانی که شما را دشنام میکنه یا در حق تاجیک تحقیر میکنه او یکی قرلوق است، نه که او یکی تاجیک است از نام قرلوق میدروی تحقیر میکنه. ما وش نمیشناسم کیو هستن. یاد بار پاپیتکا کردم الوهیدگی صحبت کردن دا نمیبروی قتیما کانتاکت ده. یک یار قرلوقی که اگر اقراد میکنه کانتاکت ده میبروی قتیما می نویسمش برای چی؟ برای که ما قرلوقی می نویسم نمیفهمه او ما چی گفته ایستادم، میفهمه نمیره. گوگل دامه برای ترجمه کردن دا گوگل ترجمه کردن نمیتونه از بس که گوگل ازبکی را ترجمه میکنه، لهجه‌ای که قرلوقی دوره اونجا نوشته میشه و او را توغری ترجمه نمیکنه گوگل. برای همون او قتیمه همون همچنان گپ زدن نمیتونه. بعضیاش کوشش میکنه که خیلی قرلوق بگیره قتیمه گپ زنه، می نویسه ترجمه گوگل قطعی اونجا معلوم است ترجمه گوگل چه خیلی ترجمه میکنه. یعنی من میدونم که او انسان ترجمه گوگلی قطعی گپ زده ایستاد از قتیمه نه قرلوقی قطعی. برای اینکه قرلوقی بعضی گپ الفابیتایی هست که یعنی نوشته میشه و ده الفابیت همه کنی یک حرف تلفظ میشه و او ایرا نوشته نمیتونه. از همین لحاظ من میفهمم که او از ما نیست، او از ما نیست، او از ما میبود اگر او نوشته جاتی من مثال ده حرف یا جا میکنی یک تلفظ پیدا میشه و او میدونستی را او می نوشتم خیر او نمی نوشته ایرا نوشته نمیتونه. از همین لحاظ میگم که او از ما نیست، باور قطعی میگم. او کوشش هم میکنه بعد میخپمش میگم ای بچه تو چی کنگ میزنی در اینجا از نام ما میدروی جا توجیکار اخبارات میکنی. خب ما او را سکرین کردم گرفتگی هستم و میمونم یک روز ولی همون میارش برسه پرشاوه من میمونم که نه اینا همه آدما یا قرلوق نیستن، اینو تاجیک هستن، اینو از نوشته جات چون من اثبات میکنم میتونم که یا هیچ ربطی با قرلوق نداره. اما قرلوقای من در یک گپ میفهمم می نویسمش میگم حقارت نکن ناخوب است. خب اسناد داشته باشی گپ زد به اسناد حقارت نکن میگه خب حقارت کردیست میگم سگ است تا سگ نشه تمام دام میگه. ببینید که یک دو کسی که شما را حقارت کرده بود زمان گوی خورد که از همون زنجیر طاقت نکرد عصباش یکی جاش در ما الوهیده گپ زدم گرداندمش گفتم نکی کارا با خودش در اومده کامنتاش اودالیت کرد. گفتم بدرو کامنتات اودالیت کرد خودش در اومده توضیح کرد. سبب من یعنی پیش راه مردم خدمت میتونم بگیرم، من میتونم خلق خدمت بفهمم. میدونی این وظیفه شما هست یا را فهموندن، وظیفه من نیست قطینو جنگ کردن. وقتی که وظیفه با ما گذشت این مسئله من میتونم که اسناد مونم تمام دیگه گپی زیاتی نیست. اسنادای تاریخی را میبرم میمونم میگم مرحمت کن. ها اوجا او اسناد تاریخی قطعی ضربه به شما سخت میرسه. از همین لحاظ که همین مسئله ها نباشه پس مرحمت کنین بخپینش بدروین گپ زنین خیرات کنین الوهیده برین بگوی برادر نکی کورا تا میفهمی چی کار کردیستی نه. خب او همون 4 داملو جان و رحیم مصفا که او شهرت پیدا کنن در داخل مردم و استفاده بردگی از این چیزایی که بردن اون همو گپی همو را حتی کتاباشون خوندگی نیستن، فقط از دهن هم نوار شنویدگی هستن. همچنونی که از دهن ایشانو امر معروف شنویده اما ملا شده به چریز امر معروف که خودش هیچ خوندگی نیست نمیفهمه. الف نمیدونه با عربی الف چی است، الفبی که عربی را نمیدونه. باز من به هر حال به همین به اعتقادیم با الفبی که عربی را میدونه. خب
او نمیدونست با نمو زبان نقل ملاقاتی داملا شدگی است. از یک جا نقلش شنویده اومده دیگه کسا را نصیحت کرده گشته. یعنی خیلی نشود همین مسئله ها. او تاریخ یکی است با زبان رحیم است که شنویدی. او برای شهرت پیدا کردن هر چی میگه داملا جانی که شنیدی استی این برای شهرت پیدا کردن هر چی میگه. ما 10 بار گفتم بیا داملا جان یک بار صحبت نمیشه. بیا از تاریخ بکشیم صحبت کنیم تا از کجا گرفته است دیگه پورا آیا گفته استگی تا اسناد داره خب تصدیق شدگی است کدام همین چیزای جهانی او را تصدیق کردگی است گپی تر هیچ کدام هیچ کدام برای همو از دهن داملا جان نوار داملا جان فشنویدن این معنی را نداره که شما تاریخ دان شدین یا حاجی میرزا را امر معروف شنویدن این را نداره که شما ملا شدین. برای ملا شدن خواندن در کنید. برای که دین بدانی باید بخونی. در اون صورت میتونی که جواب داده بتونی در سخنت نه از نقلای حاجی میرزا. حاجی میرزا هم برای شهرت پیدا کردن هرچی میگو بعضن حالت ما حاجی میرزا را نوار شد و رو مانومد چی میگم گپایی که حاجی میرزا گپ میزنه برای شهرت پیدا کردن یگان عقل دینی در توغری نمیگیره نه که برای شهرت پیدا کردن مردم که نمیدونه میتونه اونمو خطی بگذرانه بروه. خب ولی ما مسئله ایده نگذاشتم اگر ایده بگذارم 1 سال در قرآن از یاد میکنم 1 سال دیگه در تمام حدیث ها را از یاد میکنم اثبات و دلیلاش قطعی میبرم با قطعی حاجی میرزا میشینم گپ میزنم که میگم اینجا بیاز کجا گرفتی ایران چرا ایران خیلی تو دادی چرا این جای است دروغ گفتی در اینجا باز ایران میتونم که بکشم با اساسی همون قرآن و حدیث ها نه که برای ما لازم نیست لازم نمیدونم قطعی حاجی میرزا سر به سر شدن. برای همو دوستای عزیزم بگیم که ما اون وقتی که من خودم شخصا همچون قرلوف اون وقتی که این پرچم دارم قبول میکنم و میبردارم و بالا میبردارم در هر جا حمایه این پرچم دارم میکنم در حالتی که این پرچم هویت ما در زیر این پرچم باید قبول باشه. وقتی این پرچم هویت ما را قبول ندارم من نیست قبول ندارم این پرچم هیچ قبول ندارم در خانم ایستادگی است هیچ قبول ندارم. همچنانه که پرچم ازبکستان پرچم قزاقستان این پرچم را من قبول ندارم. سبب که این پرچم ها مرا قبول نداره هویت ما برای همه ما هم را قبول ندارم نه تنها از شما را بلکه دیگر شما میگم که 2 پرچمی که جهانی است که من قبول دارم یک پرچم افغانستان دیگر پاکستان است که در این 2 کشور هویت ما نوشته میشه و در پاسپورتشون قرلوق نوشته میشه. برای اما اگر دوستی خواهید میتونیم دوستی کنیم دشمنی خواهید میتونیم دشمنی کنیم هر چیزی که خواهید دیگر این طرفش هیچ مشکلی نداره. ما از اونه که به هویت زندگی کردن مردن ما بهتر است. من امیرم میگم من یک انسان هستم من از به هویت زندگی کردن مردنم بهتر است. من هیچگاه او انسان قطعی دوست نمیشم که انسان هویت مرا قبول نداشته باشه. هویت ساخته خودش از استالین ساختگیش از ما بالا دانسته نمیدونم مرا انسان قبول نکنه و ما او را دوستم بدونم او دوستی من نیست. دوستی ما او انسان است که هویت مرا قبول داره ما او را قبول میکنم. هر ملتی که هویت مرا قبول نداره ما او را قبول ندارم. فرق نداره او کی است او تاجیک است هندو است افریقایی است دیگر است در هر کشوری که هویت مرا قبول نمیکنه در پاسپورتش ما هویت قبول ندارم. برای ما اوتر ملت سوشیست وابد نمیکنه نیست اوتر ملت وجود نداره. خب
همچنانی که من در تو وجود ندارم ملتی من، ملتی تو نیز به من وجود نداره. دیده نه 4 تا از تاریخ فکت آوردم مونده بدم خیلی ناراحت شده. ولی او یکی نبود که اصل هاش بیارم و دارم اصل هاش یکی نیاوردم. برای چی؟ برای این چیزی بود که یک نشانه کرخت شدن شما را بیدار کردن در کار بود که باید بگین که بیس برادر همین دوستای ما هست، برادرای ما هست، ما در وطن زندگی داریم، فرزندی سرزمین هستیم. الان خب باید ما تصمیم بگیریم که دیگر یعنی که هویت و ملیت اینا را نباید ما زیر پا داشته باشیم. یعنی این تصمیمات باید ما داشته باشیم. با هویت و با ملیت یا نباید ما بازی کنیم. گفتگی باید امون نظرها باید در شما باشد. امونه اگر پس زدن ملت قبول نکردن باشه، اگر بیارین اسناد که ما ملت نیستیم، قرلق وجود نداره، بیاین اسناد بیارین. من هم اسناد میارم. من اسناد میارم که پچتای SSSR ایستادگی است. حجت میارم که پچت SSSR ایستادگی است. کیها پچت موندن، کیها گلوس دادن، کیها تصدیق کردن، کیها ساختن ایره، من اسناد چه دارم. میتونم بمانم بگو مرحمت بره پرویرکش کن. خب میگم که الان ببینیم که اینقدر بگیم که شما کاری که در حق ما کرده آمدین، چه ازبکستان باشه، چه قزاقستان، چه تاجیکستان، چه دیگر باشه، الان اینقدر کاری که ما را قبول نکرده آمدین، همچون ملت ثبت نام نشیدیم آمدیم، این از طرف شما شد آمد. خب 70 سالش میگیم اروسا قبول نکردن، رهبر اروسا بدن، در کلای اروسا میپرتایم، بهانه را همه ایشیدن، چه ازبکستان، چه قزاقستان، چه قرغیزستان همه تون گفته ایستادم. این یک تاجیک در داخل نداره. اما 33 سال مستقلیتی که ما مستقل هستیم، مایل 10 سال شب میگیم که ما اولین بار همون نمیفهمیدیم خودسازی بدیم، مایل 20 سال شب میگیم مایل نمیفهمیدیم خیلی نمی ساختم بود در اما حالت عین حال. اما این 13 سال دیگهش این قصدن بود، همه خیلی است نخواستین قبول کرد. تصور کنین که با تمام اینمی رفتارهای شما الان ما داریم انسانی رفتار داریم. الان ما انسانی رفتار داریم. تنها بعضی چیزایی را که موندم در فیسبوکم برای یک بیدار کردن مردم که مردم یک خیلی بیدار شوند، میگن که بچه بیست، یعنی که بیست، اگر او بچه چپ بگیره میتونه کرده هر کاره، میوی ای دستش داره اسناد پیدا میکنه. خب برای ای به دورا ماندن. اما الان هم همین چیز درس نشده ایستاده است. الان هم نمیدونم چخل کنیم میره بکشیم نابود کنیم این چیز خاموش شود. نه این چیز دیگه خاموش نمیشه، برای اینکه پاکستان افغانستان این هویت قبول کردگی است. الان میلیون ها آدم در افغانستان خدا قرلق ثبت کردگی است. این چیز دیگه من نمیشه. این را دیدم خوب بفهمید، نغز بدونه که این چیز من کردن نمیتونه. این چیز کلان میشه، اینم یک درخت است او بشنونی او کلان میشه و میده نمیشه. یعنی اون چیزی است که الان قریب میلیون آدم در افغانستان، شاید میلیون هم گذشته باشه، این شب روز رفته اونهایی که ملتاشون تاجیک نوشتگی بود زبان فارسی حرف میزنن، برای که زبان گم کردگی هستن مردم افغانستان. خب همه ایو قطعی در علاقه هستن میبروید و اونو ناراحت نشوند که در یک کشور دیگر ملت های اونو را همچون ملت قبول ندارن در یک کشور. یعنی باز بگیم که ناراحت شدنش ممکن است.
аз ҳамин лиҳоз ҳамватанҳои азизам тоҷикистониҳо ва хусусан тоҷикҳо ҳамин масъаларо бигӯем ки чораша биандешед ва вое ки ҳамин масъалаи байроқро менавишен. ман ин байрақа қабул надорам, аслан қабул надорам, то он вақте ки ҳукумати зери ин байрақ моро қабул накунад. мо кам нестем дар тоҷикистон. ман алон мегӯям 1.5 миллион ҳастем. ҳолиам ман камша гуфта истодам. не ки бисёр ҳастанд қатъи маълоқа биромадагиаш, хеле зиёд ҳастанд ва ҳар яктаи қишлоқҳои худошона ва минтақаҳои худошона, ҷойҳои худошона гуфта истоданд. зиёд аст. яъне шумо 7000 навиштан ин миллата таҳқир аст. шумо таҳқир карда истодед дар ҳаққи мо ки мо 7000 ҳастем дар тоҷикистон. ин таҳқир аст дар ҳаққи мо. хоб шумо дар ҳаққи мо доред таҳқир мекунед. аввалин таҳқиротон ки миллияти моро қабул надоред, дуюмин таҳқире ки моро мазоқ кардагӣ бар ин 7000 менависед, хоҳиши худтонро болои сари мо менависед. ино ҳамаш таҳқир аст дар ҳаққи мо. аз ҳамин лиҳоз алон мо вақт дорем, ҳолиам вақт дорем иштибоҳҳоро ислоҳ кунем. фурсат дорем дӯстои азизам. гӯем ки мо бефурсат нестем ки ин масъала бефурсат монад. албатта ки мо ин фурсата дорем ислоҳ кардани ҳаво гарм шуд. саҳарда камтар салқине баъд гарм шуд. алон мо дорем ин иштибоҳҳоро гӯем ки ба қатл куштор ин чиз ҳал намешавад. баръакс бо хашми мардума бештар меёрад ва болотар меёрад. ба зурӣ кардан ин кор намешавад. баръакс бозам бигем ҳамун чанд қадар мегӯянд ку агар ҳамун саг да санг партофтан гирифтӣ, ҳамун қадар саг хашмгин ғазабин мешавад. боз бигем болот сахттар ҳамла мекунад. аз ҳамин лиҳоз бигем ки вақте ки саг агар ин кора кунад ку мо инсон ҳастем. яъне то чанд агар ки шумо ҳамин рафторотонро дар ҳаққи мо кардан бигирем, бозам рӯз то рӯз бигем ки мо бозам хашмгин мешем. бозам бигем ки барои худ бозам растаяни мегирем. бозам ҳамун сарҳадо мегузорем. бозам оқибат куллагӣ ҳамин дӯстӣ ки мо дорем, бародарӣ ки мо дорем шояд аз байн равад. алон ҳамин дӯстиро ҳифзу ҳимоя карданша бигем дар фикраш бош ва ӯ чорта бигем ки ӯ рехбачае ки дорен зери комментҳо да мегарданд. рехо бо номи намедонам худшона Андрей, Васильев, Ивани карда номҳои урусӣ қатъи мегӯянд ки оташон урусо боша. доранд дар зери комментҳои мардам, хусусан дар зери комменти ма бигем ки ҳамин рафторҳое ки дорад, яъне оқибаташ хуб нест. оқибаташ хуб нест. оқибат метавонад ин масъала бигем ки як зарба дошта боша. оқибаташ дӯстии мо аз байн меравад, бародарии мо аз байн меравад. яъне ки метавонад ки баъдан бигем наслҳои мо хашмгин шаванд. хоб алон ку мо як фарҳангу фаҳмишу як чизе дорем ки мегӯем ки бародарои азиз, яъне ин чизҳо дуруст аст, нодуруст аст. мо бояд дӯстона ҳал кунем ин масъалаҳоро. гуфтагӣ баъзе чизҳое ҳаст ки мо алон инсонона дорем рафтор мекунем. шояд наслҳои баъди мо дигар ин чиза куллан аз ҳамон дафтари зиндагӣ, сардафтари ҳаёти худ хат бизананд. ин чиза шояд куллан дигар ки мо дӯстона рафтор мекунему, бародарона якдигарро мефаҳмему, шояд ин чизҳо оҳиста оҳиста рафта бигем ки аз дафтари зиндагӣ наслҳои мо хат зада шавад. яъне бениҳоят бигем ки бозам хашмгин шавад. ҳуввияти қарлуғ аст. бибинед дӯстои азизам, яъне ки падарони ҳамин ҷавоное ки имрӯз қарлуғ ҳастанд, забона гум карданд. забона падарошон, худошон не, худошон аз худошон наомадем, падарошон
бобоҳошон забона гум кардан, худа дар Афғонистон ҳамчун баъси тоҷик медонистанд. хоб яъне ки дари ҳарф мезаданд. баъди наслҳо, ин наслҳо ҳамун торихи зиндагии худа бобош ки буд, бобо калонаш ки буд, аз ӯ бобош ки буд гуфта кофтан, ёфтанд ки о қарлуғо ҳастанд. имрӯз забона гум карданд, яъне ки забона гум кардагӣ ҳастанд. дар ин мобайни як поколени, ду поколени оно, яъне як падарҳои оно ё бобоҳо аз бобоҳошон сар кардагӣ падарҳошон ва худошон ҳуввията гум карда буданд. не ки имрӯз ёфта ба ҳуввияти худ баргаштанд. гуфтанд ки не мо тоҷик набудаем, яки дигаш не мо узбек набудаем. ки имрӯз дар Афғонистон мисол гирем, яке аз қавмҳое ки бо номи узбек хеле як қудрати бузург дорад, тавоноии бузург дорад, армия дорад, ҳамаи чиро дорад, маршал дорад аз узбекҳо. яке аз дохили ҳамоно вақти инсон ҳуввияти қарлуқ будани худша ёфта, гуфт ки бародар ту турк ҳастӣ, узбекм ҳастӣ, яъне узбек ҳастӣ, ман қарлуқ ҳастам. хоб биромада худша қарлуқ навишта истодааст. аз ҳамин лиҳоз ин чиза нобуд кардан қиин аст. барои моро нобуд кардан кулли генетикаи моро бояд аз дунё нобуд созем ки дигар итари генетика вуҷуд надошта бошад. аз он ҷумла инами еврейҳоро тамоми дунёда киштан, азият кардан, хостанд инора нобуд кунанд, не ки нобуд кардан натонистанд. дунё кӯшиш кард, динҳо кӯшиш карданд ки еврея нобуд кунанд, натонистанд. азбаски хун генетикаро нобуд карда намешавад. метонен забонша нобуд кунен, метонен як миллати ӯро ҳуввиятша, миллиятша нобуд кунен, аммо боз бигем хун, генетика насл ба худ бармегарда меояд. аз имрӯз ман мегӯям ки хеле хушҳолӣ ман ин аст ки хусусан ҳазорҳо ҷавоно аз Афғонистон мебоянд, мегӯянд ки мо отомон тоҷик навиштагӣ буд, мо тоҷик навиштагӣ будем. не ки баъдан мо фаҳмидем ки бобои мо, момои мо қаллиқ будия. мо гуфтем ки гуфтанд ки фалониҳо аз фалон ҷо кӯчида омада буданд, инҷа дея дохили тоҷикҳо дар тоҷик шидан, дига забони тоҷикиро қабул кардан, дига аз байн рафт. имрӯз рафта қарлуқ навишта истодан миллати худа дар паспорт. мераванд мегӯянд ки ман қарлуқ ҳастам, мебахшед инҷа армада тоҷик навиштагӣ аст. ислоҳ пул дода истодан, ивази паспорта пулишад метан, иваз мекунанд ҳуввиятшон. ин ҳуввият аст. бо ҳуввияти инсон бозӣ накунед. боз ҳам мегӯям ки имрӯз бародарои тоҷик ба ҳамаи чиз бозӣ кунед, ба ҳуввият бозӣ накунед. ки ҳуввият бисёр оқибаташ вазмин мешавад. яъне нафрати ҳамаи чиз аз байн метона биравад, нафрати ҳуввият намеравад. инами рӯз сабт кунед, намира бигирен ки нафрати ҳуввият намеравад. яъне и як солу ду сол даку ин нафрат буд намешавад. 100 000 сол аз байн бигзара, агар ин нафрати ҳуввият аз болои сари шумо гум намешавад. наслҳо қатӣ. аз ҳамин лиҳоз агар имрӯз мо ҳамин масъаларо ҳал кунем, шояд байни мо бигем ки як фаҳмишоте пайдо шавад ва бигем ки оянда мисол гирем нофаҳмиҳои бозам дар калаи урусо бор мекунем ки 70 сол урусо гаран карда буданд, таърихҳоро нобуд карда буданд, дигар ҳамин чизҳо буд, мо нофаҳмиҳо буд. баъди ӯ ҳам бигем ки як 15-20 сол 30 соли дига мо як нофаҳмиҳо қатӣ, албат мо таърихҳоро кофтему ёфтему, фаҳмидем, қабул кардем аслияти бигем шуморо. як ҳал дорад. ин роҳ ҳалли худша дорад. не ки агар ки ҳамин кори шумое ки ҳозирам алон бо тамоми ҳамин огоҳиёе ки ҳаст, мо дода истодем ин огоҳиро ки бародарои азиз иштибоҳ накунем, бародарое ки дар ҳукумат ҳастем, бародар мегем Эмомалӣ Раҳмон, бародар дигарҳо ва бародарҳо дигарҳо иштибоҳро накунем.
این گردنقوسیتون پرداختش وزمینی بد می شود. یعنی که همین چیزا به نظر بگیریم امروز او کدام ازبکستان چطور میگه دیگه چی میگه او را گوش نکنین. او میخواه برای همون نسلین همون بسیار بدن خود چه نشان بده در جهانیو که ما در تمام دنیا همون ازبک ها زندگی میکنیم. ازبک خودش یک قبیله علاهیده هست، نه همه اون ازبک هستند. اوجا قرلق است، قبچاق است، نیمن است، کلتاتای است، برلوس است، قطغن است. اوجا کل قومیت ها وجود داره که با نام ازبک ثبت شدگی هستند. نه که یکی از قومش ازبک است، یکی از قومش. این معنای را نداره. اونها تنها همین سیاست استالینی را گرفتگی هستند که دیگر هویت ها را قبول نکرده ایستادند و از آن جمله بالای شما هم فشار میارن بعضن که قبول نکنین اینا را ازبک بنویسین تا که ما در دنیا نشون بدیم که ما 80 میلیون هستیم، 70 میلیون هستیم. این بسیار اشتباه بزرگ است. از همین لحاظ بازم با احترام اونم میگم محترم امامعلی رحمان پرزیدنت جمهوری تاجیکستان و محترم دیگر دیپوتات و وزیر اعضای پارلمانی بالا و پایان میانه کلگیتون با احترام من رهبر قرلخا